بسم اللہ الرحمن الرحیم۔ سبق الدرس السادس یہ ہم لوگ پڑھ چکے ہیں، اور آج کے سبق میں ہم جو شروع کریں گے تمرین۔ سب سے پہلی تمرین، اقرأ واکتب۔ اقرأ کا مطلب کیا ہوتا ہے؟ ما معنی اقرأ؟ پڑھو۔ اقرأ یعنی پڑھو۔ وا مطلب اور اکتب مطلب لکھو۔ پڑھو اور لکھو، تو ہم کو پڑھنا بھی ہے، لکھنا بھی ہے، اور ترجمہ بھی کرنا ہے ساتھ میں۔ ہم اس میں ایڈ کر دیتے ہیں ترجمہ بھی کریں گے۔ ھذا مسجد، پڑھنے کا مقصد یہ ہے، قراءت کا مقصد یہ ہے کہ اعراب ہم صحیح پڑھ رہے ہیں یا نہیں پڑھ رہے ہیں۔ ھذا مسجد وھذہ، یہ کیا لکھا ہے؟ مدرسۃ، مدرسۃ۔ ھذا مسجد وھذہ مدرسۃ، یہ مسجد ہے اور یہ مدرسہ ہے، اسکول ہے۔ مدرسہ بھی پڑھیں گے اس کو تو صحیح ہے، لیکن ہر جگہ مدرسہ صحیح نہیں رہے گا، کیونکہ یہ مدرسہ بھی اس کو پڑھ سکتے ہیں اور مدرسہ بھی اس کو پڑھ سکتے ہیں۔ من ھذہ، من ہے، من نہیں ہے، من ھذہ، یہ کون ہے؟ من ھذہ کا مطلب کیا ہے؟ یہ کون ہے؟ کوئی قریب میں ہے، اس کے بارے میں پوچھنا ہے، کسی انسان کے بارے میں، فیمیل کے بارے میں، یہ کون ہے؟ تو پوچھیں گے من ھذہ، یہ کون ہے؟ ھذہ اخت عباس، ھذہ اخت عباس، یہ عباس کی بہن ہے۔ عباس مجرور کیوں ہے؟ عباس کیوں پڑھ رہے ہیں؟ کیونکہ یہ مضاف الیہ ہے۔ کیا ہے؟ مضاف الیہ ہے۔ ھذہ اخت عباس، یہ عباس کی بہن ہے۔ اخت کا مطلب کیا ہوتا ہے؟ بہن۔ ھذا دیق وھذہ دجاجۃ، ھذا دیق، یہ روسٹر ہے۔ دیق کا مطلب ہوتا ہے روسٹر، مرغا، روسٹر۔ اور دجاجہ مطلب ہوتا ہے ہین، مرغی، یہ مرغا ہے۔ ھذا دیق وھذہ دجاجۃ، جس کی طرف اشارہ کر رہے ہیں، اگر وہ میل ہے تو ھذا لائیں گے، وہ فیمیل ہے، مؤنث ہے تو ھذہ لائیں گے۔ ھذا ابن المدیر، ابن کا حمزہ نہیں پڑھا جائے گا، کیونکہ حمزہ وصلی ہے، شروع میں آتا ہے تو پڑھا جاتا ہے، اور اگر اس سے پہلے کوئی جملہ، کوئی لفظ کوئی آ جائے تو پھر ابن کا حمزہ نہیں پڑھا جاتا ہے، اسی لیے ہم یہاں پڑھ رہے ہیں ھذا ابن، ھذا ابن نہیں بولیں گے، ھذا ابن المدیر۔ کیا مطلب ہوگا؟ ھذا ابن المدیر، ابن کا مطلب ہوتا ہے بیٹا، اور مدیر کا مطلب ہوتا ہے مینیجر، پرنسپل، محتمم۔ یہ ہیڈ ماسٹر کا بیٹا ہے، یہ ہیڈ ماسٹر کا بیٹا ہے۔ ابن المدیر مضاف مضاف الیہ ہے۔ وھذہ بنت المدرس، مدرسی، مدیری، یہ مضاف الیہ ہے، اسی لیے مجرور ہے، اور یہ مدرس کی بیٹی ہے۔ ترجمہ کیجئے،
وَهَٰذِهِ بِنْتُ الْمُدَرِّسِ، اور یہ مدرس کی بیٹی ہے۔ واضح ہے ترجمے میں، ترکیب میں کوئی پریشانی، کوئی بات ایسی ہے جو سمجھ میں نہیں آ رہی ہے آپ کو؟ ہاذی ام یاسر، ترجم ہاذی ام یاسر، ترجم یہ یاسر کی امی ہے، یہ یاسر کی ماں ہے، ام یعنی ماں، مدر، یہ یاسر کی ماں ہے۔ اینا قدر اللحمی، قدر، قدر کیا پڑھیں گے اس کو؟ قدر، اینا قدر اللحمی، گوشت، لحم کا مطلب کیا ہوتا ہے؟ گوشت، لحم گوشت، گوشت کی دیگچی، ہانڈی، پاٹ کہاں ہے؟ قدر کا مطلب ہانڈی، پاٹ، گوشت کی ہانڈی کہاں ہے؟ دیگچی کہاں ہے؟ گنج کہاں ہے؟ ہیا فی الثلاجتی، وہ فریج میں ہے۔ ہیا فی الثلاجہ، ثلاجہ ما معناها؟ ثلاجہ معنی فریج، وہ فریج میں ہے۔ گوشت کی ہانڈی کہاں ہے؟ فریج میں ہے۔ تمرین آگے آئیے، اب یہاں پر دیکھیے کچھ تصویریں بنی ہوئی ہے، میں آپ سے سوال کرتے جاؤں گا، آپ جواب دیجیے گا۔ ما ھذا، ھذا قلم، ما ھذہ، ھذہ ملعقۃ، ملعقہ چمچ، ملعقہ، ما ھذا، ھذا کتاب، ھذا کتاب، ما ھذا، ما ھذا، ھذا قمیص، قمیص، ما ھذا، ھذا بیت، ھذا، ھذا بیت، ما ھذہ، ما ھذہ، ھذہ ساعۃ، کہاں ما ھذا کہنا ہے، کہاں ما ھذہ کہنا ہے، کس طرح سے سوال کرنا ہے، اس کی مشق ہو رہی ہے، اس کو دھیان سے سمجھیں گے، پھر بعد میں ہم خود سوال کریں گے۔ ما ھذہ، ھذہ سیارۃ، عجب، ھذہ سیارۃ، ما ھذا، ما ھذا، ما ھذا، ما ھذا، ھذا باب، ھذا، ھذا باب، یہ دروازہ ہے۔ ما ھذہ، ما ھذہ، ھذہ رجل، ھذہ رجل، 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 ھذہ رجل، یہ پیر ہے۔ ما ھذہ، ما ھذہ، ھذہ دراجہ، یہ سائیکل ہے۔ ما ھذا، ھذا فمن، یہ سب ہم پہلے الفاظ معنی پڑھ کر کے آ گئے ہیں۔ ھذا فمن، ھذا فمن، یہ منہ ہے۔ وما ھذہ، وما ھذہ، ھذہ قدر، ھذہ قدر، قدر، ھذہ قدر،
हाजिही खिदरुन, वमा हाजिही, हाजिही मिलअक़तुन, हाजिही मिलअक़तुन, मा माना मिलअक़ा, मिलअक़ा माना स्पून, मिलअक़ा मा माना मिलअक़ा स्पून, चम्मच। मा हाजिही, इससे पहले हम लोग पढ़ चुके हैं कि जो भी बॉडी पार्ट्स पेयर में है, किसमें पेयर में है, जोड़ में है, वो मुअन्नस इस्तेमाल होते हैं। इसीलिए मा हाजिही, हाजिही यदुन, हाजिही यदुन, हाजिही यदुन ये हाथ है। मा हाजा, हाजा अनफुन, हाजा अनफुन ये नाक है। वमा हाजिही, हाजिही हाजिही मिकवातुन, हाजिही मिकवातुन ये प्रेस है। महाजिही, हाजिही मिकवातुन। वमा हाजा, वमा हाजा, हाजा कुर्सियुन, वमा हाजिही और ये क्या है, हाजिही सल्लाजा, हाजिही सल्लाजा, हाजिही सल्लाजा, सल्लाजा वमा हाजा, हाजा मिफ्ताह, हाजा मिफ्ताह, मिफ्ताह। वमा हाजा, वमा हाजा, हाजा मस्जिद, वमा हाजा, हाजा नजमुन, हाजा नजमुन ये तारा निस्वार है। तो ये तमरीन हमारी मुकम्मल हुई। अब हम आ रहे हैं अत-तमरीन अस-सालिस, इक़राइल मिसाला व क़व्विन जुमलन अला ग़िरारिही। ये हेडिंग का तर्जुमा भी हमको सही से करना आना चाहिए। इक़राइल मिसाल, मा माना इक़राइल मिसाल, इक़राइल मिसाल मा माना इक़राइल मिसाल, मिसाल को पढ़ें। वक़व्विन और बनाएं जुमले उसी पैटर्न पर, उसी अंदाज में। मिसाल को पढ़ना है और उसी पैटर्न पर हमें जुमले क्रिएट करना है, बनाना है। अब यहां पर देखिए आप, मोहम्मदुन तालिबुन, मोहम्मदुन तालिबुन है, मोहम्मद एक तालिब इल्म है। यहाँ है आमिनतु तालिबतुन, आमिना एक तालिबा है। दूसरे नंबर पर देखिए क्या है, हामिदुन तबीबुन, हामिद एक डॉक्टर है। हामिदुन तबीबुन का मतलब क्या है, तर्जीम, हामिद एक डॉक्टर है। तो यहाँ फातिमा है, फातिमा है तो क्या हो जाएगा, तबीबा, तबीबा। फातिमातु तबीबतुन, फातिमातु तबीबतुन, फातिमा एक डॉक्टर है। तबीबा फीमेल डॉक्टर। हुआ मुस्लिमुन, वो एक मुसलमान मर्द है। हिया के बाद क्या आ जाएगा, हिया मुस्लिमातुन, मुस्लिमातुन, मुस्लिम का मुअन्नस मुस्लिमा, मुस्लिम का मुअन्नस मुस्लिमा, मुस्लिमातुन। अल बाबु मुगलकुन, दरवाजा बंद है। मुगलक का मुअन्नस क्या आएगा, अन्नाफिज़तु मुगलक़तुन, मुगलक़तुन। खिड़की बंद है, अन्नाफिज़ा यानी खिड़की, मुगलक़ा यानी बंद। अल मिंदीलु, मिंदील का मतलब क्या होता है, रुमाल। मिंदील मतलब होता है रुमाल। वसीखुन का मतलब होता है गंदा।
वसीखुन का मतलब क्या होता है? गंदा। मिन, रुमाल गंदा है। अल यदु क्या हो जाएगा? वसीखतुन। वसी वसीखतुन। यद मुअन्नस है इसीलिए वसीखा लेकर के आ रहे हैं। हाथ गंदा है। यद मुअन्नस क्यों है? अगर पूछा जाए यदुन मुअन्नस क्यों है तो क्या जवाब देंगे आप? क्योंकि बॉडी पार्ट जो भी पेयर में है वो मुअन्नस होते हैं। ये जवाब आएगा कि बॉडी पार्ट जो भी पेयर में है, दो दो हैं, वो मुअन्नस इस्तेमाल होते हैं। अशायु हारुन, चाय, अशायु मतलब चाय, हारुन गरम, और कहवा मतलब क्या होता है? कॉफी। हारुन का मुअन्नस क्या बनाएंगे हम? हारतुन। हारतुन, चाय गरम है, कॉफी गरम है। अल मस्जिद बईदुन, मस्जिद दूर है। बईद का मुअन्नस क्या हो जाएगा? बनाइए, बईद का मुअन्नस बनाइए। बईदतुन, गोल ता लगाने से मुअन्नस बन जाएगा। एक तरीका बहुत ही आसान जो अभी हम पढ़ रहे हैं, बाद में और तरीके आएंगे। अत्तालिबु मरीजुन, तालिबे इल्म बीमार है। अत्तालिबु मरीजुन का मतलब क्या है? तालिबे इल्म बीमार है। अत्तालिबतु मरीजुन का मुअन्नस क्या बनेगा? गोलता लगाएं, मरीजतुन। मरीज का मरीजा। अल हिसानु सरीउन, हिसान मतलब घोड़ा, सरी मतलब तेज। अल हिसान, हिसान मतलब क्या है? हिसान घोड़ा। सरी का मतलब है तेज, घोड़ा तेज रफ्तार है, तेज है। सरी उनका मुअन्नस क्या हो जाएगा? सरी अतुन, सरी अतुन, सरी उन का मुअन्नस सरी अतुन। अस्सय्यारतु सरीअतुन, गाड़ी तेज रफ्तार है। कोई गाड़ी तेज रफ्तार जा रही है तो हम क्या बोलेंगे? अस्सय्यारतु सरीअतुन, घोड़ा गाड़ी तेज रफ्तार है। तो इसमें हमको मुअन्नस बनाने की आदत हो जाना चाहिए, तरीका हमें सीख लेना है। अब यहाँ पर आप देखिए, अल कमरु जमीलुन, कमर का मतलब क्या है? मून, चांद। जमील मतलब खूबसूरत, जमील मतलब खूबसूरत, चांद खूबसूरत है। जमील का मुअन्नस क्या हो जाएगा? गोलता लगाइए जमील में। जमीलतुन, अशम्सु जमीलतुन, सूरज खूबसूरत है। अल अबू, अल अबू मतलब बाप, वालिद। जालिस मतलब क्या होता है? बैठना। बोलिए, जालिस मतलब बैठना। अब्बू बैठे हैं, बैठने वाले हैं। और अल उम्मु, जालिसुन का मुअन्नस क्या हो जाएगा? बनाइए, जालिसुन का मुअन्नस जालिसतुन। आपको समझ में आ रहा है किस तरह से मुअन्नस बना रहे हैं? आखिरी में गोलता लगाना है। जालिसुन है, यहाँ गोलता लगा देंगे तो जालिसतुन हो जाएगा। जमीलुन है, जमील में गोलता लगा देंगे तो जमीलतुन हो जाएगा। मरीज में गोलता लगाएंगे तो मरीजतुन हो जाएगा। इस तरह से हमको मुअन्नस बनाना है। अब यहाँ पर देखिए आगे की तमरीन में, सहिहिल जुमल अल आतिया,
آنے والے جملوں کو کیا کرنا ہے؟ صحیح کرنا ہے۔ اس جملے کو پڑھیے، بتائیے کہاں پر غلطی ہے۔ حقیبۃ من ھذا، کیا غلطی ہے اس میں؟ حقیبۃ من ھذہ، ھذہ آئے گا، کیا آئے گا؟ ھذہ آئے گا یہاں پر، ھذا نہیں آئے گا کیونکہ حقیبہ مؤنث ہے، کیونکہ حقیبہ مؤنث ہے، اسی لیے ھذا کی جگہ ھذہ لکھیں گے۔ حقیبۃ من ھذہ، یہ بیگ کس کا ہے؟ الغرفۃ مفتوح، اس میں کوئی غلطی ہے یا نہیں ہے؟ الغرفۃ مفتوحۃ ہوگا، مفتوحۃ، کیونکہ الغرفہ مؤنث ہے اسی لیے اس کی خبر بھی مؤنث آئے گی، مفتوحۃ۔ کمرہ کھلا ہے، کھلا ہوا ہے، اسے پڑھیے ھذا سیارۃ الطبیب، کیا غلطی ہے اس میں؟ کہاں پر غلطی ہے؟ ھذہ آئے گا کیونکہ اشارہ سیارہ کی طرف کر رہے ہیں اور وہ مؤنث ہے، اور یہاں پر ھذا لکھا ہے تو یہاں کیا آئے گا؟ ھذہ۔ یہ ڈاکٹر کی گاڑی ہے، ڈاکٹر کی کار ہے۔ ھذہ مفتاح السیارۃ، صحیح ہے یہ کار کی چابی ہے، صحیح ہے یا غلط ہے؟ کیوں ہے غلط؟ مفتاح مذکر ہے اسی لیے ھذہ نہیں آئے گا، ھذا آئے گا، کیا آئے گا؟ ہاں ھذا آئے گا، ھذا مفتاح السیارۃ، یہ گاڑی کی چابی ہے۔ چابی مذکر ہے یا مؤنث ہے؟ تو مذکر لائیں گے اس میں اشارہ۔ این البقرۃ، گائے کہاں ہے؟ ہوا فی الشارع، یہاں پر کیا غلطی ہے؟ وہ روڈ میں ہے، راستے میں ہے، گلی میں ہے، یہاں کیا غلطی ہے؟ ہیا، ہیا آئے گا، ہیا، ہوا آیا ہے نا یہاں، ہیا آئے گا، کیا آئے گا؟ کیونکہ مؤنث ہے بقرہ اس لیے ہوا نہیں آئے گا، ہیا آئے گا۔ اب یہ آخری کے 2 لائن بچے ہیں، ہمارا سبق پورا مکمل ہو جائے گا۔ الخامس، پانچواں، اقرا واکتب مع ضبط اواخر الکلمات، پڑھو اور لکھو آخری کلمے میں اعراب کے ساتھ۔ ہم اس کا ترجمہ بھی کرتے ہوئے چلیں گے، پڑھیے۔ ھذا لمحمد، ھذا لمحمد، یہ محمد کا ہے، اگر کہنا ہے تو ایسی کہیں گے، ھذا لمحمد، وذالک لحامد، اور وہ حامد کا ہے، یہ محمد کا ہے اور وہ حامد کا ہے۔ لمن ھذہ، یہ کس کا ہے؟ لمن ھذہ کا مطلب کیا ہے؟ ھذہ لیاسر، یہ یاسر کا ہے۔ مان لیجئے سائیکل رکھی ہوئی ہے اور آپ کو پوچھنا ہو لمن ھذہ، کیسے پوچھیں گے آپ؟ ایسے پوچھیں گے لمن ھذہ، یہ کس کی سائیکل ہے؟ تو جواب کیا آئے گا؟ یاسر کی آئے گا تو ھذہ لیاسر، خالد کی ہے تو ھذہ لخالد۔ الحمدللہ، تمام تعریفیں اللہ کے لیے۔ الحمدللہ کا مطلب کیا ہوتا ہے؟ الحمدللہ، تمام تعریفیں اللہ کے لیے۔
लिल्लाहिल मशरिक़ु वल मग़रिब, मशरिक और मगरिब अल्लाह के लिए हैं, अल्लाह के हैं, अल्लाह का है। तो ये हमारा अद्दर्स अस्सादिस मुकम्मल हो गया। इसको हम बार बार पढ़ें, तर्जुमा करें। जो बात नहीं आई है आपको समझ में, आप इस नंबर पर राब्ता करके सवाल कर सकते हैं। 09981025888।